باشه بینریمه آنها جیم دست به تواری خوی دویم بکن تواری مجوک ما دیار کرد لسر پرتوکه تایبته لسر ادبیتا باشور کردستانی لکورین روید آخوه به تایبت و میوانک داخل ببه لگل ما جا آکری بریز بخوا کسکی نوسره ربیع زیباری گوه داخل ببه آنها لگل ما افدامات باش به بریز تو بخیر هاتی کاک ربیع بهانید باش افدام بیانید باش افدام وشی باش بله اگر پیمان بله او پرتوکه لکیو دست برنوسینی او پرتوکه کرد که لجر نانوشانی لباشور کردستان لکورینگ لسر رخنه ادبیه بله دست پکی مصلح و همه بینرین کردستان تیوی هیا پروسی پرتوکامل لسر لکورین لباشور کردستانی لکورینگ لسر رخنه ادبیه اف پرتوکه من دوی پرتوکه دا بحث ادبیات باشور کردستان بگشتی که تایبتی جه رخنه ادبی من کریه من اف پرتوکه زراف کرمانجی نویسیه به تیپین کرمانجی من لباکور کردستانش و شاندی اف پرتوکه بله بچه افرامان به تایبت هاتا بالاتا هاتا سری تا گوت لسر بنوسه بله پراستی اگر سرکی نویسی نوی پرتوکه جبویه که زبریده و چونکی از براستی دمی من تماشای ادبیات کردی بگشتی کر پراستی اگه مسح کنیم ادبیات بگشتی مثلا ام دی بیجنی ولاتی ما 4 پارچه یا بگشتی شکلی که گشتی وان 4 پارچه کردستانه تمامی آگه ادبیات اکودونیه پراستی وقتی اساتی من اف پرتوکه من نویسی لباشور کردستان لیکولینه که لسر رخنه ادبی دمی من نویسی اف پرتوکه پراستی من اگری آرمان جا من جوی کی بو من دویا من دخواست ادبیات باشور کردستان جبو پارچندین کردستان از پناسب که مو بدمناسین اوه اگری سرکی بی که از وی چنده از بنویسم والله اگر بری سر نورو کی پرتوکه کاک ربیع بابلین او رخنه که باسی لو دکی لچ سر دمک ده زیاتر رخنه ادبی لهرمی کردستان یا خود باشوری کردستان زیاتر برای پدراو رگی پدراو اتر توخ و تر دواتر سر دین سر او بسیاری که رخنه ادبی زیاتر لچ بشه که ادب جیره لچ ژانر که ادب زیاتر رخنه جیره بله تمامی پروسه که مسحکن رخنه ادبی بشکلی که گشتی رخنه ادبی و کردی بشکلی که گشتی پراستی قناق به قناق فرق جدای جوازی خوی های پراستی بشکلی که گشتی رخنه ادبی یا کردی یا لاوازه تمامی بس اگه مسحکن بشکلی که گشتی کار رخنه لکی ژانر هات اگرت پراستی یا همه ژانر هات اگرت لب تمامی ام چین ویژین یا الحلبست هات اگرتن الشعری هات اگرتن بله بیشن آستا نوسری آستا نویساندنا کردی و به تایبت که ام بحثا پرتوکا بکن گهشتیه چه آستی و به تایبت پشتی گه تا اف پرتوک تا چاپ کر بله پراستی شکلی که گشتی اگم تماشا بکنیم هم دی موجود قناق جب قناق فرق هم کم سحکن قناق بری سر حدانه بشکلی که گشتی پراستی جدا بیش جبر کود بسر دم دا آزادی نبی لی اگه سحکن قناق پشتی سر حدانه پراستی پیش کفتن قوادیت یا پشتی 2003 جی هبونا قواره کی یعنی هبونا فدرالی بشکلی که گشتی ادبیات پیش کفتن قوادیت یا تایبتش نویسر پتر پیدا بینا براستی و آستکی باشیش یه پیش کفتی والله کاک ربیع بله نوسینیان پرتوکات کاملا لکوریناش تبو لکوریناو کان لباری چی و چه دستگاه و چه کسانی که سودیان لکوریناو کانی جنابت ورگرتوا بله پراستی جبلی و پرتوکی ما لیکولین هبینه پراستی ما لیکولین ما تمامی سر ادبیات کردی بینه ما لیکولین خود روزنامه گواران دا بلاف کنه روزنامه پیو دا بلاف کنه روزنامه رمان دا بلاف کنه و روزنامه افرو دا بلاف کنه همان دم دا مال پرت همو کانال آجی دا ما بلاف کنه بسیاری گشتی جی او بابت ما بحث کنه جی بسیاری گشتی سر ادبیات کردی بیم تایبتی جی هر رخنه ادبی بی بله
اف پرتوک شخوا چاپ کریه لی ام تخوازن بزانو برن گهشتیه بردست آننا بله تمامی اف پردوکن کل بازار یا گشت یا بردست من اف پردوکل باکوری کردستانی چاپ کریه من ای دست بکش من اشارت به کی کر آرمانجا من جوی کی او بی من بحث ادبیات باشوری کردستانی کریه من اف ادبیات باشوری کردستانی جبو پارچندنیت من کردستان من داناسین اف پردوکش ل باکوری کردستانی هاتیه وشاندن والله کاک ربیع باس لەوە کرد کە زیاتر ڕخنە ئەدەبیەکان لە چارچەوەی شەعردان بۆچی پێدوایە تەنها ڕخنە لە ژانری شەعردا گیراوە بۆچی لە نووسینەکاندا لە نووسینی کۆمەڵایەتی و بڵێن بابەتە سیاسی و جوگرافیەکان و مێژوەکاندا ڕخنەی ئەدەبی نەگیراوە بله تمامی اکم سحکی نرخنه پسکلایی گشتی پراستی رخنه ادبیات بگشتی دهاتی گرتم دست بکشی ما آموزه به کی کر لی تایبتی بحال بسته اکم سحکی نپراستی رخنه گیری کرد تمامی او کسی رول رخنه رابی به تمامی کسانی که پسپور نبی امشین بیشینی او کسی کاری رخنه کری پراستی یعنی هر رمان نویس بی هر شاعر بی هر هلبازوان بی آنکو امشین بیشین که یعنی کاری بود تمامی پراستی یعنی کسی که پسپور نبی پلانی رخنه ادبی و ام وی که بوی که زفرینه جبر نبود پسپوریا و کاری رخنه دا تمامی یعنی پورا پتری اکم سح یعنی ادبیات کردی دا اکم سح یعنی ادبیات کردی دا اکم سح یعنی چند قناق در باز بی یکی اسم قناق هم بین قناق کمن در باز بی اول بیشنه کلاسیک بود سردم دا اکم سح یعنی رخنه باشه هل دمات اف پرتوک درخست زحمتی و کشت تیدا دیتن حطات گهشتی و استا باوریات بوی پرتوکی هات لی چه بابت آنکو چه گوتن بهتر بت زحمت و دمات نوسی پروسی تمامی دست به که هر مرد می کار کرد پروسی آستانگیت هین لی مثلا دمی ما افکار کری پروسی هبینا دمی هم هات این پروسی اکسوان آستانگی پروسی نبونا مثلا هبینا چافگانی اب تمامی پروسی آستانگی که سرکی بیت رای کمادا لی سپاس بخوده نبی آستانگی که گلای که مثلا که کاری ما پروسی نید مشکور سپاس بخوده ما در باسیر کاری خو بەڵێ کاگرێ بەڕێزت ماستەر لە وڵاتی تورکیا وەرگرتووە لە یەکێک لە زانکۆکان لە باکووری کوردستان لە شاری وان پێ دوای بەراورد چیە لە ڕخنەی ئەدەبی لە هەرێمی کوردستان یاخود باکووری کوردستان بە پێوەی کە ڕەنگە شارەزایەکی باشتان لە زمان و یاخود لە زاراوەی کوردی کرمانجی لە باکووری کوردستاندا هەبووە ئەوان لە پارچەی با بڵێن باکووری کوردستان ڕخنە لە چ ژانرێکی ئەدەبی گیراوە زیاتر لەوێ کاگرە بێ ئیجۆل لە منە بەڵێ بێمە لە ڕێگەی هێلی تەلەفۆن کاگرە بێ زێباریمان لەگەڵ بوو کە بەڕێزیان یەکەی لە نووسەرەکان کە لەباری ئەدەبی ڕخنەی ئەدەبیدا نووسیوان هەوڵە دەنجارێکە پەیوەندی پێ بکەن کە لە ئاکرە ڕاستەخۆ لەگەڵمان بوو دەرچووی ماستەرە لە وڵاتی تورکیا با بڵێن ماستەرەکە لەسەر ئەدەبیاتی کوردیە لە زانکۆی یوزەنجل لە باشەریوانی باکووری کوردستان کە باسمان لەو پەرتوکەی کرد کە لە ماوەی ڕابردوو دەستی بە چاپ کرد و هەروە بەڵام چاپەکە تاوەکۆی سەستاوە نەبووە باز لە ڕخنەی ئەدەبی لە باشووری کوردستان و لە پارچەکانی دیکەی کوردستان دەکرد وەکو باسی کرد کە ڕخنەی ئەدەبی لە باشووری کوردستان زیاتر لەسەر لە ژانری شەعردا بەربڵاوە بەڵێ دەچینە تاوەکو پەیوەندێکە جارێکی دیکە ئامادە دەبێت دەچینە بله شخوا دەستێویژی سا بەڕاستی دەما کەسێک بکاربە لەسەر ئەدەبێتێکی بەئاخەوە بتایبەت ئەدەبێتە کوردستانە گۆ بەرفرەهیە لە هەر چۆرپاچان گۆ دناوە وێ ئەدەبیەتێتە ئانک و پرتوکێدا نووسیە هەوڵدانێک باش کریە دەگۆ بکاربە بەحسا vêyekê bike ji xwe helbet rexin jî pirin ji ber got her nûserek her em bêjin helbestvanek hunermendek helbet astekî wî taybet heye
میوانی کاگربی مژی اگر جود لبن بجاری کب سیارکم دوباره دکم برای لباری رخنه ادبی دنسی و درچوی ماستریشی لولاتی ترکیه به ما شارزایی کی باشه دورگرتو لزمان و ادبی ترکی و هر واز زاروی کرمانچی لباکوری کردستان برآورده بکی اگر لروی رخنه ادبی لباشوری کردستان و هر وا باکوری کردستان چه ولاتی که خود چه پارچه لکردستان زیاد رخنه ادبیان هبوا و رخنه کانش لچه جانر کی ادب ده هبوا بله تمامی کم ساکن افغان هر دو پارچه کردستان تایبتی باشوری کردستان همان دم دباکوری کردستان براستی جداهیه که هیا براستی یعنی کم ساکن اگر یکی جبر هبون آزادی زوری تا و اگر آزادی بو باشوری کردستان دست کفتی براستی اتونو که پارچه مدیت کردستان اتونو که آزادی او دلیوا بو دست نکفتیا بگمان راست کم ساکن دست پیک رخنه ادبی اشارات آموزش رخنه ادبی پرک هلبس ملای جزیره دیگه دسته ما لکم ساکن وکو تمامی وکو جداهیه که او پیشکفتن الباشوری کردستان رخنه ادبی داد قوه دیده پراستی دنیت کردستان بشلکی گشتی خوبه ندید یا طایبتیشی کم تماشا کنید کیش لان هلبست یعنی حب لانی هلبست دا پراستی کم ساکن تمامی رخنه ادبی همه بشلکی گشتی همه لانیت ادبیات یفته گرد لب طایبتی اگر یعنی یتهلبست یهات گرتن برز ربيع شخوا نوفي برتوكاتا بالتايبت يعني واتيك تايبت تدحيا يعني جلك تشيروك وبابت وقوتن نافا في نافي دا بيدا دبن لي تورخن جكسي دردورة نهات لسر بله تمامی کم ساکن پراستی پرتو کم پراست لباسوری کردستان اللي كلنا كل سرقنا ادبيه پراستی هبین یعنی اگر ام تماشا بکنی هبین گلای دزگاه الخل تمامی دزگاه هبین خل مکره خودم پراستی کاغرب او کدوم بسیار من ام پرتوکت لچن لا پراپیکاتو که دیگه تا بردستی خونرم پیما بود چاپ کردن آماده ولام تا کوست چاپت به چاپت نگیانجو بله پرتوکی هاتیه چاپ کردن پراستی پرتوکی ما نکال نو بازار دا و پرتوکی صدو نوت روپلا خوبت گرید و پرتوک تمامی لسر ادبیات بسیاری گشتی اب طایباتی جرخنه ادبیه نکه پرتوکی هاتیه و شان بازاریه. والله زور سپاس با برای ربیع زیباری نوسرو لکولر لکل عکر راست خلق المامی و سرکوتن با برای زده خوازین.